alla ilaa wada kale oo ii furan ma jirto oo aan ahayn inaan gabdhaxaaskayga walaasheed aan wacno ma joker oo aan arrintii dhacday iyo wixii ka dambeeyo dhan aan u sharaxo sidaasaad ka fursan maayo haddaan wacanimo. Dumaashigay, maasha Allah. Dumaashigay soo wacay. Qeyr Allah siiyo. Allah. Deeqsi. Walaashay nin baa ku dhaca. Halo. Ha dumaashi. Dumaashiyo. Niyaddaan kaaga duceeyaa haddaa isoo wacda, haddaa iga maqan tahay. Haddaan soo marahay, haddaan safarahay. Haddaan sadaqa bixinayo intaas buu ku duceeyaa. Jisaakallah dumaashi, laakiin dhib kala jiro oo walaasha dabeecado kale oo aan ku aqoonin la timid. Yaa? Waa isku dhacnayaa? Haa dumaashi, dhib weyn baa dhacay. Oo maxaa isugu dhacdeen? Haa gurigiina waa iga soo saartay. Sabab la'aan. Gurigiina waa ka tegey. Gurigaan ka tegeyaa? Ma gabadhaxaaskaaga gurigaagii uga tagtay? Ma gabadhii yareedo? Baadiye intaan ka keentay, aad waruf inta soo siisay Ingiriis ka keentay, baad guriga uga tagtay. Haa yar kuma walaqsata waa ogahay. Haa dumaashi Naciimo, walaashaa naago daris nala ah oo maafiya ah ayaa gurigeedii ka dumiyay kana caqli badiyay. Naaga dariska ah? Haa dumaashi. Balaay idin dhifsat maxay yihiin? Naago. Waalan oo maafiya ah oo xaafadda nala degan ayaa ka caqli badiyay oo habeenkii oo dhanna wareega maalintii oo dhanna jiifa. Kana dumiyay gurigiina baalka maxay sidaasan guriga uga maqanahay? Naaga maafiya oo dariska ay isbarteen. Haa dumaashi. Gurigeedin waa ku hakal qaada. In adeer u macaan uma waqti siisi dumaashiyo. Dumaashiyo waqti siiyo xaafaddaadina ku noqon gabadhii iyo caruurtaha isaga tag meesha waa qurba. Hadda naagay raacdaa leedahay caruurta xataa waxaa kaa qaadanaya. Baalkii ii sheeg gaalada kaa qaadanaysa. Dumaashi nimcooy. Walaalay aniga reerkayga caruurtayda iyo naagtayda aad baan u jecelahay oo kama maarmo marka bal fadlan adigu la hadal oo u caqli celi si aan gurigii ugu soo noqdo. Guriga ay ku noqonaa naagta xuntaa la hadlaya gandalaha dheere. Haye haye nimco insha Allah haye haye walaashay haye. Ku noqon gurigaaga anigana iga warso. Haye nimco dumaashi sidii Ilaahay ka dhigay noqonaysaa bal waa dadaala haddii Ilaahay yiraahdo. Aniga ku tusay ayadoo labada dhagood haysato guurguuranaysa inay ku raali gelisay. Abshirta Allahna waa fujiyo ayadana xaqa Ilaahay ha tuso. Waxaan teeda kale de qofan waxba akhri aqoon waxna qori aqoon way gabadhaan yartaa waa ogtahay maalintay dhalatay in baadiye la geeyo habalirta inta loo geeyay arigaas inay u raacdo loogu talagalay markii ayay dhimatay. Biliis waa ku baryaa walaalo macaan saasaa noo galay. Asalaamu calaykum. Haye dumaashi. Raallo dumaashi oo cimaamad baan ku saaray dumaashi qurxo. Dumaashi qurux isaguna waa mixnad kale walaahay ku dhibsatay naagta xuntaa inaan la hadlo way gurigeeda dhaqato anaa rabtaa hadda haddii la soo furo anigii bay soo wacaysaan waxba ma hayo ama gacan aanay adeeg hayga ahaato ama walaaltinimi wanaag hayga ahaato labadood inaa heshiisiiyo waa gurigeeda ha ku noqoto afrika iga soo wici jirta wadnaa iga qabata ninkaaga haysa dhaqo bisinka iyo burdaha naagaha xunkaa ruufiyaamiinta oo la sheegaya inaanaa shaqo ka qabanaya. masiibada ila dhalatay inaan waco waayo balaayay ku dhifsatay alla naagtu dhib badanaa ilaah baa nin u sahlay iyadoon waxba qorin waxna akhrinin oo cirkaa dheer ku dhulkaa dheera baa ilaahay nin u sahlay oo waraf inta soo siiya alla carab fiicana oo ingiriiska keena ilaahay dug markaasay hadda heer waxay gaartay ka waran ninkii heerkaas sameeyey oo keenay meesha ilaa laba naagood oo maafiya karaacda naagaha la sheegay horta waxay yihiin maaqaan muxuu igu yiri magaci maxayd cibaadana ma ahayne
عاشو مدة كلنا محيها معيني بها براي إنه اللي فصته اللي حسوك فيسبوك هذا أن رادي ناتان واتنا والله يا سوق سوق ماي ماي أنا يبي ساق شيء شيء كذا سوق لاشي أنا وعي يا إستور صعبة ما يبغى بيه ما يصبح لها عين رواتي إلى الأرض بس الكل هلا هلا السلام عليكم وعليكم السلام عدك مع ديريس عدك أقسم وقابين هاي ما يا باي واو ما مغلس محايس لقى قابين يسا ما أوكي أنا باي معاك ستة ما أفضل باكو سرقو ده وليك بلاو ده ما في يكون نقطي شيء قلنا جه الدرس كافر لا تنسى الراعيسي محيهين أبا يا وحمي جلال محا ما قشة تابا كريت الناقة عاش الله ده هدا فيسبوك هذا جوجل جروي فيرنا إيه درعي كل بسنتة درعي إنجليز كأنا جه هالكوكو صدر معها ومرأي كان هالك كأي جسوا دي بي ها باي أنا قبل ده الدرس أنا باي قبل ده سومالي واي مك طبل يسوع لنا بريس لنا ما هي حافظ كوكو يمي ها باي قبل ده هوسي دقيهين هي ها ما هي وحي بكرة أبها حتى واسي يا باي واس كدري اسمه ساعات مرك هذين لغو فرات في الجنوب جاب هو قرصنا يا لا بطل كبا insufficient لا لا يا سلامة لك قاعدين يا أفر خو قرصنا يا خربا لا بطل إسكنا فحلت كبا قاعد تتعين أنا كبا واحد الله ناي واحد سلام عليكم من الدها مرك صار تعبوا أفر ترى سلامة هنا لقى قاعدين حتى بكت الشو ناهو إني كاعد سوي عشو باي معا سأل كده جنوب ريس إن شاء الله naaga xunkaho ciyaala suuqinta ma fiyada aho afar tahol iyo 70 ka hanbareeg guban hay abaay macan ay moodid ere wajiga kor la soo galeen oo maqrib ka taqo ku soo galay oo ninka sheegay in gurga ka ceyri naag dambe iridasi ka soo مردم إرداد يسوع سوقل لاقا جاگ بدلو غورجنا إسكندر قلاب تودن نطور سحر رايا سير سحر كودي جنب على كي يابا سيرات هذا دم دم كرا نانا عندك عيري ووراي ووراي أنا قلفت جا بريا إن جوع جوع سنة براي يسوع دي جنب بعد عكر تواسي جديين أنا قلفت جا لما بركم الصوع واسي جديين وصخرة ها باي والله لا جسر وأم الله أنا قلنا وحنا قد هو هو بقول لك هذا شيء حتى وكيل هو ولا ولا من قد تارينا عمرنا كواس أباي معاني رحال هو نورا شيات هاي سحر كذا الله كل شيء هاي السلام عليكم صار صار نوب الله إن شاء الله أباي معاني صور ما رحال هو مبرهنا نورا شيء ما رأيك إنك فك حتى إن أنت إن هو شان قالت رحال هو أباي معاني وقتوا رحال هو يجدك كي ولا أي شيء نعم هم كه كلا بوس بوسر أو كعبان أما ده أنتو تراك نح مرا إن لسكو العلي وصخ ذا هدي كلامه وصل دولا وشيك نعت عشلا ده وصل دولا إنجليز كوكو ما له كتير يا ده وصل قبعته كل دولا شيء كده ما هو كتير ده هيا بعمر نبضه هيا بعمر فلا هي بدورتنا لا بقى جسر هواي ولا بجسيها مريك بدور كيت تجي ما جاهز قبلي أنا كنقدر حي مريك بس نقول تجا الله لكن دوات واشين هتو عرفته حاطلا من كان أوبا ما أنت دعان كان هملو بس مدين كذي وأنا وحط لهم مرسي وأنا مرسي هنا عم بتنا أصور شريط مين اللبودي وأنا واحد أنا والله ما أوج سين قطان الله كسان الله كن دنيا مجد سلام عليكم عليكم السلام أبايا عم خلا نجا إيه ورا يا عم ده عاش يا عم بزعل قبل هي آخر عاش ما هديك طيب وحفي عمود الفائدة ما بنجيب هذا أنا ما بفائدة لهمبو كوي سامبو كوي أبوي أبرادي هو سامبو ورقي بمانتيس ما حرة شاكة قوة ضمانتها شاكة آه الكورس ربع
يا دوروز ما هي أراس هاي لسه أردني أراس هاي باكم غير أراس ما هو هوا ها أراس مجرد تسوق ما هذا حيم حاجرو شاكي كلاكو هايا لكن هل مدى كلا قبل هي نسوينا شاك هذا هاي مدى نسوق أصلا شاك هالمرة ما شاك السوق في عمطة أنا فرت أنا شاكي صنع لا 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 مسحر أنا دي لا ما أقصر لي باك تو باك سوي دقيسو هل مرة لا فرصة مسيك كرت هذه هل دخيخ وقت تو جاي أنا وشيلة هي إيشك أنا وشيلة إيه سوق بو سوق بو سوق بو سلام خال سوق بو وشيلة محاولة حياة محاولة وضع الله ضد كان الأرض وحنكون أحلى ما طلع قررها العود بالله بس كشيء تدو داي وحب وشيلة وبيلب وحب بدن إيه لكن اسم ربي إنا جود بسي بالنا أرواح تينا إيه خادم وحكى قال هات لي رب أدم تالي ويا أنا قبل ولا شيء تا أصومالي إيه دبكة سو دن خذ ياكل هاي واسو حل إيه كركري أنت حنوت يا أولاد أنا أسكوم لا يا كرك أنا ما يجرو يا كودة هذا وحكو شجع هاي إسكده هل شجع ولا إذا بلغ عشين خرنا أي عذر عاش أرتا هبي يوصل شجع عواش أكو حنوتهم كل يكري يا كواس هبي يوصل شجع كين لا ما جرو وحكي جرب أت أنا كو شجع يا أرتا ورك إيه كوبي بيه إيه بقى سبب هي ما أنت لما ذي أجد وأخوان منك هاي وأتنا أخوان منك هاي قبلي سو قبلي سواها هاي ولا له هي انا قبلها هي ما اخرت كو كل ما كان له طب انا بلاي برطمي يا خاله انا قبلها في عنا فوق ولا له فرح امها في عنا شت تعال انت كفي عيني يا كبير وفي عيني يا كبير وفي عيني انت كو عرفت ايكو في عنا انت كو عرفت جنم مقين ما قبلت في عنا جنم مقين انت نور ما ما كم مقين قال سوسيار ما كنت هنا كيف ما لقيرني انت مقين ايشك با شيش لا بروك ما لقسي عليه بكو مقين gurgaale gab ka siyane barkaaga dhux hungur dhux may abaay maane hali sheeg horta baamiya ma laakin horta hungurumka daldashay may ee hali kara ha hala kun salaama hungurumka daldashay ha dadka ka daldashay marka darbada ay igu haystaan way isu cilnaan ninka aad hada inta isku dambeeya banaanka mu bixsi walaale hal mar dhageyso waa ku tuuga ku was musibo waay amar adduun afarta koon meel ay soo dhaafay male dhux ay soo siin dhux makii imadeenay guway munay madalafay u saacadaan adduun ku soo gubeen abaa ninkay horti waa fiican ninkii soo fiican ani waa oga ina maskiin iska tahay ma fahantay waa isku oga ina gabar maskiin tahay oo naxariis leh ani horta baa ma ku sheegay anaftirkay shal ku tiib dheesi ay markii oo shiishada waa ogeed laakiin xoga calooshiya maxaa la dhahay habeebti هاي برنامج مره وقتوغا والله مروه وقتوغا هاو مر لي دغيس ولا شيء هالمر دغيس واكو اوغه غبر مسكين در الله اتهي وحما اوغت الهوني ما وح اوغين هن عذاب واي ما كست انا غبر اسك مسكين اسك باكات تهيو نحريس لهدهيو او اورت هرميغ باديا شو حلو يقانا دك باهي هاي سم ديكران ما اركنا مرك لو تو فيك رخ بالو كل قال اسك ار وح كسته وحي جعلني اني قدر جيان اني وح كسته كسيا حولها عانها ادونك دبي عدا سو كو اوغه ابا لكن انت ما اها اي لما دي اوغاي لما داس مصيبه يا الواي موريان ادونك مجرن ايغا كيني مكاس دي اخوان والله ما فيعنا كواس ابا ما فيعنا كواس ما فيعنا ما فيعنا درك واكا بغير ابر اكاسيا وح اي هاستان مالا دتك انساسي دخ او دغان انا كا قاتن انا مخي اي خاله ان ايك عمل باي مانتي ابرهيس مع وتي لبدان لي مخي تاسان حدا لما دي لي موتي كويغا كوسينا معاني الله يا حبيبتي ما يا الله واسكي لما سحرنا مالو الله مسكين سنا الله مسكين سنا دور اكو سيو دك بدا ما حكو دحد باي قبل تحمي توغ واي ور اكو شيغو توغا توغ يعني توغ على توغ لاي توغ لاي واي محجره walgu imaha waxay ku dhahayaan hadda dharkii shal tabalka ay kaaga qaateen ku soo naxay xirgadahay caasho waxa la xirgad aan ku soo naxay ila hadda arasa ku aadeen ku dhino ma walaal ila hadda ku soo naxay cuniyana cuntada ku siiba soo cilshin barsadii bac ebra waxa jikada la gasho waxa ku jiray ilaa ma leeyahay meel bac ebra ila jikada ma u dhadheen ee gabdho oo cuntada halka jeefkan ma galeen duruucan ka sii inuu inna lillahi wa inna ilayhi raji'un wa kubugin aku bogen la ku xidhad borso ino yar guriga aan caasha isha borsade borsaa guriga iriskana aan lamadaan lagu aragtay ii kana labada ee wata maahine hal kale haaraane ka taama qabaan adduu waxa ka dhashmay istimaac nus ma qabaan ma haystaan ma baahaysana bo ilaaha nool og miniki maantina wii ma haysan xusuusta halka jooder yaali kaasan deganaa inuu kaana waxa idan halkaas jooder yaa abu kasta boqof ee ana jifa ana dagaalka adduunka dhaxdhacay waayaabiya ku dha irfaadka ka jira meesha
وردها فرتك شيء نجا نعت منك لهاد مرة وأنا قصو بحب بوق أنا أقول دينا سوين تي إسبوك دينا أيه وقصو دونتي قواسو إمخلا مقول هاد اللي دقيسيا هاد اللي دقيسو قواسيتي وركيها وسو قادم أنا ولا تني ما وحكت قوم شاكي هاي ودير ما في يلا قواس ما نحيا علمني حتى أذكي أنت جوته أني قون قصة طلع إسكده أنا ملجوج إيك هذا من كات ملجوج واقص صباحي بنان كتاعنا ما يعد ملجوج أي إن شاء الله خير أسكي ما هاي أسكي بنا مسكينة أسكتها أورر بادي وأكو أوجا هاي فرحي ربادي نور تحسق هاي معها صح صوم على ذي كل جمع كي ماني ميديو صح حول بقطع هجر ما قال أنا يقولي أنا هذا اللي بحين عمر كان لشيء كمان دور نعم ميا رميا إحنا نعم حول قطع إحنا نعم بدك مية جوجا إباديها جوجا محلوية قانا بدك سوريان نعم أنا كباها من قان بون ديران كإمالة وحان فاس بالشنائي حمر وين كأمي دي جوجا أنت قل أنا كم كسر صح قف بها أنا دكوي مال ناف كحول أوجر الواقلا درن قرح بدنا ما لقى ولا سوريان مكان صح كم نعم ولا لهي أنا أو قرحان وبربورن وح كتير رحيل أرتموه لكن محسها ولا بربور محسها وناتش وقبل وارها صوماليت ماشي أنا توصل مال سرقة فهمتها وناتش ما نهرت أقلي أقلي هاد الكوز من أقلي إقبضيهين هبرتي يا أقلي بدن غير بادية أقلي بدن الله غير بادية أقلي بدننا لا بقى الكوز ما هرت وح أنا كأقلي بدن ريال تقلبوا ده لك أركب أنا بكوه وبابا كوز والله حقل ما قال والله لي معانو حاسدها يعني قبلها مساكين تها والله هاي ودرسك ها أنتم ماذا نقف كده أما ونوت الله موت هاي قف كون وحاسد أوردي حاسس لي واكر سوى انا مو واحد قال لي يا رب انا منك يا جوج مين يقول برواق عندك كيف عيونك دلال اجيت انا ما فهمت لكن اقل ما يقبض تاسا جوا صح نعم ما سمعك كتب هذا وحان رين هنا ما لها سان كتبت هاي رون ان نص واللي بشان هذا بك دونت اتوك كان دمبو لا الله وابك وما دون عاشدا اوو دمبو لا وابك وما هاي يعني تمرت يد عاشدا كتدرنيت بو سانا اي كان هي باي معندي اوك قاعد موت جف ها ابو جف ها انا باقول مش حاجه في الجرس ما اركي من هذا كاسي كان ناق على دوري ما كنت في تركيا لا لا عيل ابو بخيه ده كان تسوق بخيان له عيل هذا انا مساكين تاعها انا بوري مخلي جير انا الماء انه يقعبوا ربا مخلي جير انا عبايه ما نك ما حسك سيسو بابا خلنجو مسكين واقح ما هي ورته تأذك لنا. مرت الرحمة اللي عندك. مرت الرحمة وين دت مساكين وايا. يا مساكين هن. أنا يا أهي. أنا ربوت درمي هيو. دت وش يعني؟ نحر. نعم نعم محمد. كم قبلي بقى قبلي تضع عبد ما ضركتي بلا. أخوار ربوت دت في أنا كسب بحكم واسئك إلهي عرشك كسو جمي. بنرد. والصين دش يرشف الصيري. بنرد ما كمان. إيك إلهي فجي. نمو إلهي خلوع جينة. يا بن آدم توسك ركودي. أنا كوحوا بن آدم أهي دائما الله. إلهي إسوه هدية نحريسة إلهي إسية ولا علمي ما كوكو إمادي فوق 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 إقراف بادي أحسان أكو شميه ويا وديها أكو شيخ ويبون إير أكو درسني شلي ويديميز محسوزو مأليزا إبداية أنا كبير شمي مركي أو إيه مركز إيه حتى أنا مكتوب بنينو إلهي مئي كأمي إلهي مكلا كيني يا مقل جيري إلهي مئي كلا كيني نو هذا بون إير دنبك هلا هرق كلا قوي لبك نوضو لبون رفي عن رعلي بون إير حنك هر بون إير قوة في عني لما رأس لها ملك سوري نبديها في عن رع هيا وات أضرب أخوانتي إبها فرعاني رير بادي أنكو رهي تاج على رأسنا وامي وعلن تأذي بون ريما ترى مردو يا الله سكو درا لبضل هيا الله سكو درا المهم واقحو ماهي بحيكو نعي ولا شيء معان ساحيبتي أني أذي أنا أفكان أسكو أمان وكو شاقي لما داس أفكوتها إسو قلنيا وركايو إقدب إيمان وكو شاقي قان اللاكين وخرس ما خانا وقري هي هدا ما يوحا أسكو دي أنها حسن تورا تور أي حد قاية لكن كواس ومنك كادومي أدوية روي وحكة صبف كاسي تور هديرت إيك لكن ما أنتي سامع بريه هو هذا رسعة صدق وقطوعة أفضل حمرة كفتنا يتمت حتى كعلى بورت إسك إلالي كعلى كوليبتو أوكي مفهمتي بس هسكو بحسمك هذا متكلا هلكلا أوانا وطار مسك سو وضعينه ما مسك سو دي دنت هذا اللي واي هلكلا أوانا كوا جعنا ونعبنا ما يمرك ما أتني جعنا ونعبنا جع ودجنيا وانا ذي لكن واسكو ديا وانا ذي جيسو ورت نينكي نينكا غا هاي واكلا تكتين حالة هاي رير وحي لغا دومي كروا لغا دومي ولا ذي معاني إلما ها أصاو لا شيء إلما آبه ولا كرر إنا إلهي كعبستي نينكا غا اسكسو نقصتي يا أو اسكس السبتي دو اسكس توقتي دو اسكر رالي قليسي محابا محاكو ديدي سا كورن محاك ريلي طبار
كفتناي نينكي نينك في عين النور من عمرنا مسكين ما دري مكرا هاي الشيء عمرنا نينك في عنا وكو دري الله مركا هر لسه ما دارت وبوحة ضفق عضلك صرح لحس نعم وانا ناك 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 وحكلت ناك تمحي ناك وبضنت أنا حتى ناك الإله نفتقوا يكو كلمة شرسنا الله بضع سكره صح وانا سوء لوي سنة أرير كان ضلق يسوء لح طبعا هو سيقى شده من في عام باري ومهير حال الله قروس وشو لا لا بعد السر طبعا ودري مكرا نينكا سي ادي تها اسنو كدري هي لان انت تفضحت ادان كل شيء ويضط ما يجي شيء ما هي ما هو احسن هو اسك دار ما كاسو فكنا نفتيح تا واك قريها ادا ابود ابي الله كان او يا او مسكين ما هو حبيبتي الهي هلا او يا اسم الله شي انسى مري يمكن يسو يسو اذا سو ودي سومالي عرفتي اقدم بس ما شاء كان ولا صارت قلنا لو صارت يا دروعك ده ركز يا دونك تأذينا منك يا يسوع أنت هيسة ها كان كانوا هاي بعرق هدوجر منك يا سكين ما يروح ما ولي واسا واسا ما أنا أبي يا ما يبينك سبحان الله عبد الله طبعا الموعة بهوت سكين قبعهني هي الموجودة ولا هتو حاسمة يا دم اسمه هذا شيء نورت ما له هذا الشيء سأقوله تكتين والله حد لكن يا مكافأة هاي ودي وعدت وقبلنا بين بين المحسن عن ده وعمر دي دي أشياء كنا قلت ما في عنا وده الله لا تهرب من جديد له ما بقى هذا دي وعدت مها خبطة يا هتقول ده ناكتب ما كنت هود برتنا إن شاء الله هو كنت عيها إلى هم كنت هو قال إنه كوس رجع أو جديد أو خلطنا خلط كذا حل هاي إلهي وحوج عليها دتك قفك خل دم لكن كسر نقض أنا قلت كي وابو كستر قرض الله كان حتى قال ابملها ابملها الهي ما انت بقول جرى حسنا انا استغفر الله ده انا ونعفي والله السارت انا قاعد هبل انا قال ان شاء الله اذا قات حق ان شيء صار كي قادر وله هيك ابحي ما وحل اجى الرحمه راليو كان قش الله غفور رحيم حبيبي الهي نحرست اسم الله قوسته انه ما انت الهي كوس وججبيا لا يا بل هذا وعب وع انك الله هبل ee tok era ligili e gurugiisa ku soo celi ilmahaas ku soo may insha Allah wa ku duceeyaa ku dha inta la hadlaysa ana ducada si wada la hadal la hadal salaam alaykum hello salaam alaykum abbo saytaa ma maqle ها ان رالي واي ستا رالي ها بو ستا وفي انا هاي ان وفي عيني ويلك قلت ما واحد كسر شرار الربع ما أنت مركا أن حاسدها هاي أن أنت أنا كسر شرار لكن هذا وحاسدها هاي أن تماها يا كستو تمية أخو بحال فانت تماها ما تماها بحال أحطلك الحياة ولا غير عدم لا حكوا شو لنا أن جور وين هذا النقطة شو لنا وين وينها تجور وين النقطة وين وين دي ساعة بقى وين حاسدها إلهي ما أدري شو أنا وين أنت كسي كرت آدم آدم أبو فرح صناعي ما كرت عليه أن أنت أجوب تام الفجع ما هو حافظ عن جوعه أكو كرت صملة يا أوكي هاي جن حني يا لا أجوب تام حافظ وأصحاب تلا ما ما يخليه يجوب ها جرنا ما ما أكو حيس مرفوع هذا هاي أن جمعها ما من سو سلام كرتة جمعة. أوكي جمعة وقت هي قرنا مركب أنا يعني عند الإمام أنا. مو ما أنا ويل تروح يقعد شرعي. أقول هو أقول ذا وقت كرتة ما أقوله إنك عارف أبو دعدي. لو أكل ما جرى. أن.
ما هو وا وا شاكي سلها الماء يوحسن كل هذا اللي هنقوله محي خرجت الحجرة هذا ما يهدي كرتا أن وحمر ما ترى لكن أن وشاكي سنة إن شاء الله مرك أن يوم رجوا ورتي سلا ربنا هذا قفنا إلى مجوز أنا كل جاي قفنا إلى مجوز هاي أنا بس ما هو هذا إن ما رتي أنا عندك سلامة أو ويل كنت ما إجت شرتزو أن شو القمار أروح بدنا أوصل قدر كلك أبوك تعلق أهو أنا أردت المفانت ما أوصل قدر سلام الله وما ما صنت هاي وح كذا ما أجرى سك الشيء قال ولا أنا أختبي أن و وأنا حتى واقول حيز كستو أوكي هم كويدينا ها أنا ما صنت هاي كودي ها أن ها أن حاوي دينه حاجي أن حاوي دينه ما وح ما هالشيء أن وح ما هالشيء وح ما هالشيء معها هلا معها هلا معها كودا وح ما يقدرته يعني يفتي عن ياش مايا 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 نم معك كودا مايا أنا وقفنا وحنا مهيرين أنا وحنا مهيرين حاجي أن وحي هور وقم مهلنا ما ما نعم رحمة يدقيس أنا ولاك أنا هاي المهنا أبوه أنا هاي هاي يخرجنا استن حجرة فاخر خرجنا استوى فاخر نسي شو بحيتها ما وحنا متشان لكن واكل ربي أنا أكل ربي أنا أكل ربي أنا أكل ربي أنا إيمان هاي قربتها هذا وحنا ربي أنا نرر كاني يهوله كاني فيتشر كاني ثان رشة المهنا يأيه أنا كفكرنا شيكي سنو حاجي ما تروح ما قريكر إلا نفتقو إيه أو نلاشي أني ديبو نقنو أن قول هذي أفعنا يتكون نقضو رالي هذي يكون نقضو مركا وهذي نقدا أنت سكبضن هاي سيو قدر الله فيقو شيكي سنو حاجي عيد لغا مقايا الله ببلادي حوغا وح ماها وحاسي وحاس أدو لفتركا وحناقيا وكرتكا يوحي يرأي ما حيث وحاس رحمة وحنكو يدينا هي وحول بانتا سوقا تستمع والله هرت واو قاعد كودي هرت إلهي بار واي أبوه معانا هرت أسك الشيء ما أنت رواس غرناي واو قاعد سلعي سحرير نوا أرك يا الله بدي بلادي وحير كأي مخنا تاع وقان أرجن إله الله شكتا قد ين سلهنا الله مكر قرية ولا لو معانا غير كا خصون قال المهن أصل هاي السنة المها إلى كرم هين كري بوروجين هدو يقرنيا إله با يقصر راي بيجوز الشيء يسح بان درا حتى تك قاركل النعمة كي ما دني جه حتى ولا لو وقتو قاه رالي دقيس دوستي أنا يكون من لعبك وده سلا عليك إيرتان أنا قول ربا المهنة أبو بودان هاي عليك أنا هو يدو ذات هاي ما كان عارسن كروحي عارسن ما يسي رالو هاي عارسن ما قطوغا هاي عارسن إلا هاي بارو هاي أنا دمير كي يوم بيسين أن إنا كعارسن أولادي هو يدو صوبتي ها كو كلا بدان حتى يقول لا ها ما يتاسا وقت بيسان قد أنا نكا عارسن كلمة قد أنا تقول هو إلمي هو يدو وحان لي كراب إسخير ما فهمينو أنا إلمي هو يدو ذات هاي وأنا كُجَلَ أُولِي رَكُجَلَ أنا سُيِّسَ النَّقْلَ السَّنَةَ وَرَحْمَتَ أَسْوَتَ عَبْرَ السُّوَ وَأَنْ مِنَ اللَّهِ الْإِسْتَعِيَ السُّوَ وَعَسْوَ النَّقْلَ السُّوَ مُفَادِي هَذَا بَلْمُتَدَ أَنَا الْمُدَدِ هَذَا أي حال حتى جامع فرن أيام كُبُسُوا دوينا قُرِيجنا وَكُسُوا النَّقْلَ إِلْمَانَ وَإِمَانَ وَالسَّلَامُ عَلَيْكُمْ سَلَامٌ بَلَنَا وَإِمَانَ هَيَّ أبو معان قرقان سيك هالشدة هيّ أبو معان وما سنتا ولالكيو تانكي فارماجي غير الله كسي وكو دعينا فاتح عنكم رأي لا وانا معي جناتي هكو جناتي هكو جي رحمة مروا الباني وحارت هاي اني قلبي هي تسموي وما سنتا وكو أوغا أوغا هانيقا بساسا والله مرشا واسيقا بحقل ما هاني نرى أن روكو قنع سنة ما هاي نحاجيو بلا يجني كشيتوين أبيت إقلي مكان ما كوالا حلينا تسلم ملاكو هاي حاجيو ما سنتا إما إن شاء الله أنا صرف دينا كوالا حلينا هاي وكوي معنا هاي ورالك معنا هاي أبو باي باي المرتارو هاشي أيام تارو هاي وحالو أرواحي يا أخوي ريلاهي مجوغا أبوان دي رادي عملا كي يمدو حالا بوندر مفيقنا هذا عمله كنت جنبهر كنا شكويا بوندر والو خلطك وعلا الحمد لله حبيبتي الحمد لله من كاد أقول صنع انتو جعلي احتواك أقنا أكرنا هيا أكرنا
جعلها إيه أنتوا مو عارف أنتوا نكى جعل أو كلام شطان جاتش بوحي أنكوا دمر كوي ما الله يا بانكوا هريضة دونك ما شاء الله تبارك الله حبيبتي أكو دعية أنا قلنا خير أنا هي دعية هي مال خير خب الله نكى ما أكو ترى باري أدق تهيك ما بلا هذا حد صوتان كوانين نقطع هذا نروح في عادة ما يجي بون شو زبون نروح في عنا كيما هذا ما أركنه نكام كوسن فينا والله ما شاء الله الحمد لله الحمد فرح مفرح سنة ذو الحمد لله وفرح سنة ما شاء الله وكودعي كوده أني أساس أسكو ابنها خيرك ودافع هذا وكاسي تجع إن شاء الله ذو إلهي كرال نخلو ناكت من كذا نخط من كذا إذا إنا مزكو فلسا إسكالي ناك دم بيا كاسات عليني ها كلا قصة كلا يا ساسا نوبل أني أدي إن شاء الله هي لكن إيمان مريا قصب أكو إماها أكو إماها أكو إماها قصب وإن شاء الله مش نبي صدر الله سيحي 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 شاد ما يقدرون لما كل بدي أركان وقدي لا ينقاسه أبوس الحو وابنتي هاي أريه مخلي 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 أبو لكان ما لقيت قاعد فوق صدانتي أنا يا هربدي يا إقري لي هجري تنا بعوب تجلسي أبو إيشي معده مم ذوبه ما لقيت قاعد فوق صدانتي ما قدك آخر دقدق قبرك سامك دري يا أوكي أبو أنا ما أنت آخرًا كسل كذا أنت تجي أر آخر جيس كي تجي أنا يا أبي مخلوين كوي سكوت ها وصل على فراش أبا يا سوق سوق هم عند ها ما حفر عند زين ما ما إيه ما زين ما ما بيا مري كل خمسة بعيد ما زين أبا ما عنده معنا عنده الحمد لله بابا يا ابني لسه انا عليك انه بسم الله